ama golaha wasiirada ee Soomaaliya. Magacaabista golaha wasiirada ra'iisul wasaaraha xukuumadda federaalka mudane Xamse Cabdi Barre markii uu arkay qodobka 97aad faqradiisa 3aad ee dastuurka ku meelgaarka ah markii uu arkay qodobka 98aad faqradiisa xarafka A iyo B ee dastuurka ku meelgaarka ah markii uu arkay qodobka 100aad xarafka A iyo B iyo A ee dastuurka ku meelgaarka ah markii uu arkay ra'iisul wasaaruhu hawlaha baaxadda leh ee hor yaalla xukuumadda jamhuuriyadda federaalka ee Soomaaliya markii uu tixgeliyay madaxweynaha talada madaxweynaha jamhuuriyadda federaalka markii uu garowsaday baahida loo qabo magacaabista golaha wasiirada ee jamhuuriyadda federaalka Soomaaliya ra'iisul wasaaruhu waxa uu magacaabay qodobka 1aad xubnaha wasiirada ee xukuumadda jamhuuriyadda federaalka ee Soomaaliya waxaana ay kala yihiin sida soo socota mudane Saalax Axmed Jaamac ra'iisul wasaare ku xigeen mudane Sheekh Mukhtaar Robow Cali Abu Mansuur wasiirka wasaaradda arrimaha diinta iyo awqaafta mudane Xasan Macallin Maxamuud wasiirka wasaaradda cadaaladda iyo dastuurka mudane Axmed Macallin Fiqi wasiirka wasaaradda arrimaha gudaha federaalka iyo dib u heshiisiinta mudane Dr. Cilmi Maxamuud Nuur wasiirka wasaaradda maaliyadda mudane Cabdiqaadir Maxamed Nuur wasiirka wasaaradda gaashaandhigga mudane Abshir Cumar Huruuse wasiirka arrimaha dibadda iyo iskaashiga caalamiga mudane Faarax Sheekh Cabdiqaadir wasiirka wasaaradda waxbarashada iyo tacliinta sare mudane Maxamuud Cabdiraxmaan Sheekh Faarax Beene Beene wasiirka wasaaradda qorsheynta maalgashiga iyo horumarinta dhaqaalaha General Cabdullaahi Axmed Jaamac Elkajiir wasiirka wasaaradda dekedaha iyo gaadiidka badda Marwo Fardowso Ismaan Cigaal Dhoore wasiirka wasaaradda gaadiidka iyo cirka wasaaradda gaadiidka cirka iyo dhulka mudane Jaamac Xasan Khaliif wasiirka wasaaradda boostada iyo isgaarsiinta mudane Xasan Xuseen Maxamed Xasan Eelay wasiirka wasaaradda xanaanada xoolaha dhirta iyo daaqa mudane Jibriil Cabdirashiid Nuur Xaaji wasiirka wasaaradda ganacsiga iyo warshadaha mudane Ismaaciil Cabdiraxmaan Sheekh Bashiir wasiirka wasaaradda howlaha guud iyo guriyeynta Marwo Qadiijo Maxamed Diiriye wasiirka wasaaradda haweenka iyo xuquuqul insaanka mudane Dr. Cabdirasaaq Cumar Maxamed wasiirka wasaaradda batroolka iyo macdanta mudane Dr. Maxamed Axmed Sheekh Cali Doodishe wasiirka amniga gudaha mudane Axmed Madobe Nunow wasiirka wasaaradda beeraha iyo waraabka mudane Dr. Cali Xaaji Aadan wasiirka wasaaradda caafimaadka iyo daryeelka bulshada mudane Axmed Xasan Aadan wasiirka wasaaradda kalluumeysiga iyo kheyraadka badda mudane Daawud Aweys Jaamac wasiirka warfaafinta iyo dalxiiska mudane Biixi Iimaan Cige wasiirka wasaaradda shaqada iyo shaqaalaha mudane Jaamac Takhal Cabaas wasiirka wasaaradda korontada iyo biyaha mudane Maxamed Barre Maxamuud wasiirka wasaaradda dhalinyarada iyo ciyaaraha iyo Marwo Qadiija Maxamed Al-Makhzuumi wasiirka wasaaradda bii'ada iyo isbeddelka cimilada
قضب كلبات حبناها وزير دولياشا مدن أبشر محمد أحمد أبشر بخاري وزير دولها ملحتو يدا مدن حرسي جامع غاني وزير دولها حفيسكا رئيس الوزارها مرو مومنو شيخ عمر وزير دولها وزارة عدالة إيو دستوركا مدن إلياس علي حسن وزير دولها وزارة أريمها قدها فدرالكا إيو دبوشيسينتا مرو راحم محمد محمود جنقو وزير دولها وزارة مالية مدن عبد النور داهر فيدو وزير دولها وزارة غاشانديكا مدن علي محمد عمر وزير دولها وزارة أريمها دبدا إيو إسكاشيغا عالميغا مرو نورا مصطف جودو وزير دولها وزارة وحبرشادة إيو التعليم تصريح مدن عبد الرشيد جرة قليلة وزير دولها وزارة قرشينتا مالغشيغا إيو هرمانتا دقالها مدن محمد عبد القادر محمد وزير دولها وزارة الدكذاها إيو قاديد كبدا مدن محمد علي عمر عاننوك وزير دولها وزارة قاديد كإركا يردولكا مدن أحمد عثمان ديرية وزير دولها وزارة بوستادة إيو سكارسينتا مدن دكتور سليمان علي حسين وزير دولها وزارة حنانة حولها ديرتا يداقة مدن عبد السلام شريف حسين وزير دولها وزارة قناعسيغا يورشدها جنرال بشير محمد جامع بشير قوبي وزير دولها وزارة هولها قود إيو قريينتا مروة آمينة حسن علي وزير دولها وزارة هوانكا إيو حقوق الإنسانكا دكتور محمود أحمد محمود مشروع وزير دولها وزارة بترولكا إيو معدنتا محمد علي حقا وزير دولها وزارة أريمها أمنيغا قدها مدن أسد عبد الرساق محمد وزير دولها وزارة بيرها إيو ورابكا مروة مريان محمد حسين وزير دولها وزارة عفماتكا إيو دريالكا برشدة مدن محمد بشير علي بحنان وزير دولها وزارة كالوميسيغا إيو قيراتكا بدا مدن يوسف محمد آدم وزير دولها وزارة الشقذة إيو شقالها مدن محمد عبد الله فارح وزير دولها وزارة كورنتادا إيو بيها مدن دكتور آدم إبراهيم أو حرسي وزير دولها وزارة بيئدا إيو إسبدل كعملادا قضب كالسدحاد حبناها وزير كحيغان ندا حكومة دا عصوب اي فدرالكا مدن صالح شريف سيد علي وزير كحيغان وزارة دا أريمها الدين تيوقافتا مدن أحمد عبد الرحمن حسن وزير كحيغان وزارة دا عدالة دا دستوركا مدن عبد الحكيم حسن أشكر وزير كحيغان وزارة أريمها قدها فدرالكا إيو دبوشيسينتا مدن عبد القفار علمي حانجي وزير كحيغان وزارة مالية مدن عبد الفتاح قاسم محمود وزير كحيغان وزارة مالية مدن عبد الفتاح قاسم محمود وزير كحيغان هل كان كحيليو مدن عبد القفار علمي حانجي وزير كحيغان وزارة مالية مدن عبد الفتاح قاسم محمود وزير كحيغان وزارة غاشانديغا مدن إساق محمود مرسل إساق فنح وزير كحيغان وزارة أريمها الدبدة إيو إسكاشيغا عالميغا مدن أحمد عثمان إبراهيم دغري وزير كحيغان وزارة وحبرشادة إيو تعليم تصري مدن محمد عبد القادر علي وزير كحيغان وزارة قرشينتا مالغشيغا إيو هرمارينتا دقالها مدن سادام محمود عبدي وزير كحيغان وزارة دكذاها إيو قاديد كبدا
مدانه جنرال سلوب احمد فيرن وزير كوحيانكا وزاره قاديدكا اركا يدولكا مدانه حسين احمد علوس وزير كوحيانكا وزاره بوستدا ايس غارسينتا مدانه ادن محمد علي وزير كوحيانكا وزاره حنانه خولها ديرتا يداقه مدانه عثمان محمد عبد الدالو وزير كوحيانكا وزارة غنعسيغا إيو ورشدها مدانة محمد علي محمود تام وزير كوحيانكا وزارة هولها قود إيو قريينتا مدانة عبد الحكيم جمعالي آدم وزير كوحيانكا وزارة هوانكا إيو حقوق الإنسانكا مدانة عبد الوهاب عبد عمر عاننوك وزير كوحيانكا وزارة بترولكا إيا معدنتا مدانة إساق محمد محمود أبو وزير كوحيانكا وزارة أرمها قدها ووزارة أمنها قدها مدانة إساق محمد محمود أبو ووزير كوحيانكا وزارة أمنها قدها مروة زهري يوسف إيجا وزير كوحيانكا بيرها إيا ورابكا مدانة دكتر محمد حسن محمد بولاله وزير كوحيانكا وزارة عافماتكا إيا دريالكا بلشدا مدانة علي إفية علي وزير كوحيانكا وزارة كالوميسيكا إيا قيراتكا بدا مدانة عبد الرحمن يوسف عمر العدالة وزير كوحيانكا وزارة ورفافينتا إيا دلحيسكا مدانة عثمان لباح إبراهيم وزير كوحيانكا وزارة الشقادة إيا الشقالها مدانة إبراهيم محمد علي وزير كوحيانكا وزارة كورنتادا إيا بيها مرو فهم أحمد نور وزير كوحيانكا وزارة دانيارادا إيا عيارها إيا وقدام بينتي مدانة دكتور سعيد محمد علي وزير كوحيانكا وزارة بيئادة إيو إسبدالك عملادة وزيرادة عصوب إيلا مقا عابي مانتا وحالا فرايا إن أي سيدك دقا أي أولو وريغان حلال كودا كدب مركا لا داريو وزيرادة إن قضبكو قدن بأي الشنادنا مقا عابستاني وحاي داقن قليسا مركا أو سعيحو رئيس الوزراء جمهورية دا فدرالك الصوماليا وحانا لغو سو ساريا اما لغو باهينيا ورفافين ترسميقا جمهورية دا فدرالك الصوماليا وحانا ليسك او بوحا قولها وزيرا دا اردما استران ان مردو آت كرسا عندون تان ان بوغا عفيسك رئيس الوزراء او عوان كيسوي هاي ان www.opm.gov.so ايان سو قلين دونا ليسك او بوحا ان مركا وحان شعلا هاي مركا ان ميسك هالكا يالا وزير رضا فعليا هذا إن سلادين وين هاي سا حلي إن كلنا ولا تجوا واحد بيد في قمارة تيجا بحيوة بيجدان إن حلي كل مركب حان سمعين دونا إن كل واحد جري دونا مناسبة دمبة أو دمبة سا إن لكن إن سلادين وين هاي سا واحد شلال همركا هل كي إن بوجا قلها وزير ده هل كلاود ديجي لصحيح لها وانصو قابين هنا لكن سو حا قلها وزير ده أودن أي جلي دونا أو هو قامين وزير كواد رئيس الوزراء حمزة إن صور جود أو ماركتي قلها وزير هذا دنا مركب واحد شعلنا صور كاسي بروتوكول كإن لا إلاليه أو صف صف لوكال قالوا إن وزير دولة ياش أي مركب رسو استعجي هلكن كدبنا إن وزير كحجنا ده سو استعجي وزير دولة ياش أو قدام بينه وزير ده سو استعجي دهنا إيه برايم مينستر كان مركب كواد وزير كحجنا ده عن بروتوكول كأن كمرتقادنا هنا هالك سو يستعجن سيستف دير لوغ قالوا and